بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على رسول الله. Let's start our lesson today. Our lesson will be Unit 5, Speaking and Examination Practice. Okay. So open the book page 62, 62. نكتب التاريخ. مش لسه تواطي. Okay. سؤالي قالي. Now is good. Yeah, sometimes. Okay. Okay, this is very good. Let me get close. Okay. So let's start our lesson today. افتح كتابك صفحة 62. Okay, وخلينا نكتب التاريخ حق اليوم. This is the date. Okay. Teacher, which date? Page 62, 62. Speaking and examination practice. Okay, let me start. So today we have a speaking lesson actually. And there is nothing important about speaking much than that you should speak. We have here a problem, okay? And he asked us to solve the writer problem. He wants us to work in there, to read the situation and look at the picture and then ask questions, okay? Then answer it. He asked you, if your friend have a problem, how you could find the solution for his problem? What you can offer him? If you can offer advice, then offer on a help, right or wrong? Yes. Okay, this is good. So let us just read and try to get out the new words that we will get benefit from it in our exam action. طيب اوكي شوفي عندنا هنا البوكس الازرق اوكي there is some words is very important words okay so immature okay or mature هذه لما تنحط السابقه يعني نفي الكلمه اللي موجوده اوكي mature يعني ناضج لما احط ام في بعض الكلمات تاخذ ام في بعض الكلمات تاخذ ان اوكي لما احط ام قبل الكلمه صارت غير ناضج اوكي عندك هنا decision قرار did end job يعني وظيفه منتهيه اوكي unemployed اوكي غير موظف employed يعني موظف job security الأمان الوظيفي impractical practical عملي و impractical غير عملي وهذه اللي هي it's your hobby like هواية هوايتك عندك هنا teens مراهق during high school okay أثناء ال يعني ال high school غالبا تطلق الكلمة على المدرسة الثانوية inform معلوم يخبر inform هنا ممكن لها معنيين او تبليغ بالضبط hello how are you field of study مجال الدراسة option خيار تشير لسه بديت الحين yes لسه الحين بدأ job opportunities يعني job opportunities يعني ممكن فرص وظيفية academic subject مواد أكاديمية أيوة مواد أكاديمية غالبا هذه الكلمة تطلق في الجامعة okay practical skills خبرة عملية general education التعليم العام library مكتبة lab computers sport facilities كل هذه الكلمات إحنا عارفين actually let's get benefit from this page let us go ahead to the exercise This is some kind of revision, يعني examination دائما بيكون some kind of revision. يلا نحل مع بعض. البنات اللي معانا في الكلاس
اغلقوا المايك وشاركوا معنا، يعني لا تدخلوا كده متفرجات. رجاء عندي دعاء، سارة، سجا، سدرة وشهد، اوكي شاركوا. اوكي نمبر 1 will be exciting. ممتاز. نمبر 1 will be exciting. Excellent. اوكي يلا نمبر 2. criticize. آخر كلام. طيب critical صح. اوكي طيب نمبر 3 scientific صح. Satisfaction. Yes. Actually, تسنيم قالتها بس غلط. Satisfaction. طيب. Okay. Emotional. أيوة emotional. Yes. Happiness. Okay. Excellent. Six. Helpful. شوفي الكلمة إيش ينفع لها؟ هل ينفع لها helpful ولا helpless؟ هنا helpful. Seven. Depression. There is. Eight. Guidance. Yes. When God guidance. Okay. Nine. Importance. Excellent. I have mean. Goodness. آخر واحدة هتكون goodness. انتبهي كيف هنكتب goodness يعني. Yes. Okay. Let's start. Answer the next exercise. What? What does it mean? Number 9, but. Number 9? Important. Okay. تمام يلا الآن يبغاك تستخدمي الكلمة اللي موجودة هنا في الجنب. We wanted to know whether أيوة Peter was working that. ممتاز. The following day. That day. أنت حطيتي that. Yes. آه خلاص. يعني انت مدام حطيتي ذات اذا انت كده قفلتي يعني قفلتي الجمله ذات دي خلاص يعني اتس انا. طب يلا نمبر 2. هنا فوربيد بمعنى المنع. فوربيد مارك سموك. ممتاز. فوربيد مارك سموك. اكسلنت. طيب اكثر ممتاز اللي بعدها نمبر 3 عندك راج. Rang him last night.
ثواني ثواني رانج هنا جاية ماضي اوكي هنا I rang ركزوا معي I rang you last night الماضي المضارع ثواني had rang him ايوه يا دعاء ليه had ليه بقى لانه هنا بقى سيمبل بالباست باست سيمبل لما بنحول من الباست سيمبل ها اوكي الباست بارتيسيبل اذا had rang him to the previous night or previous night yes yalla number 4 he suggested that we should go to the library he suggested that we should go ممتاز excellent Let's go. ممتاز جدا. Number 5, خمسة. Advise us not him. Advise. Advise it. Yes. Advise us not to swim. Tamam. Great. Okay. So this is the answers for from 1 to 5. I will clear it to be able to make answers. Yalla, number 6. 6. Complained. Yes, the man complained about standing in debt. Great. Complained. About. Standing. Yes, and طيب يلا واحد غير دعاء انا شايفه ما شاء الله في 10 هنا so I'll go best to have it I have to wake him up wake him for what for waking him up that morning excellent وفي لها حل ثاني بس this is the easier one for waking Teacher, can I answer number 8? Yes, sure. Steve admitted? No. شوف. Steve هنا. شوف بيقول Henry broke the window. Said Steve. Steve اتهم Henry, okay, إنه هو اللي كسر ال window. مش Steve اللي اعترف. Steve break it? لا مش ستيف اللي كسر يا تسنيم ستيف اتهم هنري انه هو اللي كسر الويندو طب يعني ايش اتهم بالانجليزي ايوه ما هو ده اللي انا مستنياه منكم يلا ها This is it, Yabana. Accused. Okay. Admit. Accused. Steve yes. accused breaking the window. Accused Henry? Yes, accused Henry. ممتاز التثنين. Yeah. Breaking the window? لا. Breaking the window. Of breaking the broken. window. Broken. Breaking, yeah, التثنين. Yeah. Yes. اتهموا بكسر النافذة. Of. Breaking the window. Accused. يجي بعدها of. زائد الverb plus ing. هنا اتهام. تمام؟ حتى لو قلت admit. Admitted that he breaking the window اللي انت قلتيها يا مريم. لكن accused. أما اتهم شخص. اتهمه بكسر النافذة. إذا accused Henry of breaking. Teacher, بعد الإي في البريكنج ما في إيه؟
Yes, في A هنا actually. طيب انتوا محتاجين كلمات. You need a lot of words. Yes, actually. ملاحظة انه في منكم الكلمات عندهم كثير ناقصة. You need a lot of words. طيب. Let me open something for you. Or let me first. I don't want to يعني jump to the next lesson. يعني أنا حابة أني أخلي writing بكرة. فأنتوا إيش رأيكم؟ خلي writing بكرة. Yes. خليني أعطيكم الواجب. أنا ما هقفل الحصة. هنط على صفحة تانية مهمة جدا. محتاجة أنكم تشوفوها. أكتب لكم الواجب أول حاجة. Homework. عندك page 44. بيز 44 في الورك بوك اكسرسايز A و B وبيز 45 اكسرسايز A و B. طيب تمام معايا؟ yes yes let me change the color. This is your homework. Make it bigger. This is the homework, okay? طيب هتفتحي لي صفحة 141 كم تيتشر؟ 141 من student book؟ أيوة student book. خلاص أنا أعطيكم الواجب. خلينا في student book. هنا للناس اللي إلى الآن ما فهمت الواجب تبع الرايتنج، عشان طبعا ما هشرح تاني أبدا هذه الجزئية لأني استفدت فيها إلى أبعد حد. كيف تكتبي letter أو إيميل؟ إيش الشكل حقه؟ وكيف أبدأ يا تيتشر؟ وكيف أنتهي؟ أي كتابة بتكتبيها؟ any kind of writing like essay, story, your opinion, أي حاجة. ليها rubric، ليها steps اللي هي البداية، صلب الموضوع، الخاتمة. طب إيش الفرق بين أي paragraph ولا essay عادي وبين الإيميل والليتر؟ توقيع التحية. Here you write the address on the right as you could see. Then you write dear Peter, how is your day, how are you, anything. Then in the end you write take care, okay, and your name and signature. تمام؟ معايا بنات؟ yes. okay. so this is the difference between any other writing and letter or email. هذا الشكل دائما لما احتاجه منك في الواجب اقول لك letter email. اذا you will stick to this shape. تمام؟ طيب عندك الجريتنج. هذه الصفح اللي انا بشرحها تذاكريها like your name. تحفظيها حفظ. It's very, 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 very important. يعني ولا معلومة منها تفوتك. تمام؟ عندك هنا الجريتنج. كيف تحيي شخص في بداية رسالتك؟ كيف تبدأ الباراجراف؟ أهو. كيف تنهي الباراجراف؟ وكيف تكتبي your ending signature قبل اسمك. Take care, best wish, all the best, bye for now, waiting for your reply, anything. Okay? كيف تعبري عن الموافقة؟ كيف تعرضي
something. يمكن help, يمكن معلومة. Offer and help, offer and something. Get this an information, معلومة. How to ask for information. كيف تعطي information, معلومة. كيف تعطي معلومة. هذه كلها تحفظيها لأنها ثابت في الكتابة. اللي بعد. طيب. لما أجي أقول لك اكتبي لي book review. لو تتذكروا إحنا أخذنا في unit 1, الموديول 1, إزاي تكتب your opinion about a book or a writer. ونفس الكلام هنا. لما تيجي تكتبي book review, تمام؟ تعليقك أو رأيك على كتاب أنت قرأتيه. إيش تستخدمي؟ عندك هنا introduction, وهنا main part, وهنا conclusion. هذه كلها تحفظيها. هذه تستخدميها في الكتابة. مش بقول لك هتحفظيها علشان أنا أختبرك فيها أجيب لك هي عبي الجدول, لا. عشان تستخدميها in the writing. طيب. احنا شفنا فوق informal letter. تبي معايا هنا. شفتي هنا informal letter. غير رسمية. اوكي. هنا غير رسمية. Informed. طيب. لما اجي اروح يعني الصفحة اللي بعدها هنا an informal letter. اوكي. نفس الكلام برجع تاني ذكرها ليكي. هتلاحظي انه منهجك مكرر المواضيع. مش جايب لك مواضيع جديدة. يعني add unit 1. ده unit 1 على فكرة. اتكلم عن informal letter. فوتنا unit 2 وجينا في unit 3. نفس الكلام informal letter. وداكي نفس الجدول. طيب. لما تيجي تكتبي إيساي. احنا قلنا ايش الفرق بين الإيساي وبالباراجراف العادي. انه الإيساي في introduction بداية. في المين بارت في صلب الموضوع في تو باراجراف. اذا الإيساي يتكون من اربع قطع. من اربع باراجرافات. introduction. تو مين باراجراف. And the conclusion will ending. تمام؟ يعني 1, 2, 3, 4. أقل من كده ما عاد إيساي. أصلاً أنت في الاختبار لا طلبت منك تكتبي لي إيساي. تمام؟ وكتبتي لي 1, 2, 3, 0. This is not إيساي. 0. يعني حتى ما هيخلوني أطول في الباراجراف أصلاً. تمام؟ غير انه انا في نهاية الترم طبعا مش انا الحالي اللي بصحح, بيكون في موجهة من الادارة التعليمية بتجلس معانا بتعطينا هي تصحيح الرايتنج, هي اصلا بتكون جاية عشان الرايتنج. وزي ما قلت لك لاحظت بنات كثير من اللي انا درستهم يكتبوا لي 1 2 3 باراجراف في الايساي. Actually she take a zero. فانتبهي انتبهي انتبهي. Okay, take care of this information. الإيساي 1, 2, 3, 4 paragraphs. ولا تكتبي لي هو في نقاط paragraphs. Okay, طيب. هنا مديكي some phrases. How to list your point. Firstly, بداية, in the beginning, secondly. إزاي تحطي added more points. كيف تضيفي نقاط إضافية. How to give an example. تعطيني أمثلة, emphasis, تأكدي على شيء معين أنت حابة يعني تأكدي عليه, أوكي, emphasis contrast, أوكي, إنك تأكدي على تناقض, يعني مثلا لما تحب تقولي إنه أنا على الرغم من إني بكره القراءة ولكني قرأت كتاب مهم جدا وحابة إن الجميع يقرأه, هذا تناقض, causal reason, السبب, because, due to, تمام؟ Express result تعبري عن نتيجة. اوكي؟ Sum up عشان تلخصي و give your opinion عشان تعطي رأيك. جينا للكلام السليم. لأن في unit 5 we will take a formal letter. الخطاب الرسمي أو formal email. Letter والإيميل the same shape. نفس الشكل.
نلاحظ هنا انه هنا كتبتي your address on the right hand. تحتها the date. Okay. هنا in position of the person you are writing to. مثلا هو المدير, مدير المدرسة, your teacher, his position in his work. طيب بعدين تكتبي تحت البوزيشن حقه his address, المكان اللي هيروح له الخطاب. بعدين هنا تكتبي dear sir or madam or dear Mr. Jones or dear Miss Banan, لأنه هنا خطاب رسمي. وده الفرق بين اللي فوق hello Mike how are you, الخطاب الغير رسمي تكتبين صاحبتك اللي تكتبيه لأي أحد في عمرك أو في سنك, لكن الرسمي بيكون للعمل, للكلية لو حابة تتقدمي لكلية, your teacher, your manager, مديرك, like this. طيب ننزل تحت الباراجراف هنا لو تلاحظي 1 2 3, ده مش إيساي, ده عادي اهو, احنا ماشيين كأنه باراجراف عادي, موضوع عادي بنكتب فيه introduction, المين بارت, الاند والكونكلوجن. لازم signing off, تعملي انهاء للخطاب, your faithfully, your sincerely, okay. مش هتقولي له best wishes, best wishes كانت مع صاحبتك, not here. هتوقعي توقيعك الشخبطه اللي كل الناس شخبطها, وبعدين تكتبي اسمك في النهايه. ما عندك شخبوطه خلاص اكتبي اسمك. وضحت؟ طيب هنا بيعطيك شوية expressions تستخدميها في your letter, phrases, okay, opening paragraph. هنا في note يقول لك in informal letter when you don't know the name of the person you dear miss or madam. وت end your faithfully, تكون نهاية خطابك. طب انت عارفة الاسم dear Mr. John, اوكي, وتكتبي اسمه وفي الخطاب تكتبي له your sincerely. اذا ده الفرق, لما you don't know the name of the person تقولي dear sir ولا madam, وفي النهاية تكتبي له your faithfully. طب لما تكوني عارفة اسمه هتكتبي dear Mr. وhis name لو surname, اوكي, ويور سنسيرلي. وضحت؟ فهمت فرقي؟ طيب هنا phrases of opening paragraph, كيف تبدا الباراجراف؟ expression main part, هنا كيف تبدا المين part, هنا الكلوزنج part, كيف تنهي الكلوزنج part في خطابك. بس وهنا بعض التيبس, نفس الكلام introduction and conclusion, recommend and make suggestion. طبعا عندك 141 دي very important, يعني تذاكري, يعني معاكي في المنهج, عشان انا لو جبت لكم واجب writing بكره ان شاء الله عندنا writing, ليش شرحتها؟ تمهيدا لدرس بكره. يعني انا لو جبت واجب writing formal letter ولا informal letter وحصلت يعني الإبداعات اللي أنا بشوفها في الواجبات, actually I will get angry very much, I will best up, وactually هيكون عليها ماركس من التقييم والمشاركة, وفعلا هنقص, ولو كنت خلاص رصدت هخش أعدل رصدي, لأنه I get angry more than more time I explain the same part, وحس إن الناس نايمة أو ما بتسمع. أنا ما بسجل هنا المحاضرة عشان اللهم المدرسة ترضى عني, no no actually, أنا بسجل هنا الحصة أو المحاضرة اللي بعطيك هي يوميا كأنك أنت في المدرسة ملزمة تسمعيها إجبارا, زي ما أنت ملزمة تحضر الحصة وتحلي الواجب بشكل سليم, مش يلا خليني أخلص نحل هذه الحرمة واجبها ونفتك. أوكي أوكي ماشي تمام اتفقنا يا حلوة, وهذا حصتنا لليوم. اوكي اتمنى انكم تذاكروا وتستعدوا, عندنا بكره في رايتنج ان شاء الله.
قبل انهي احتمال ان شاء الله يكون في الدوري الثاني. اوكي عن طريق جوجل فورم اختبار الكتروني. في اختبارات؟ يس. في مواد ولا بس انجليزي؟ كل المواد. انا ما اعرف عن المعلمات بس انا ماشيه في خطتي سليم. عندك اختبار ولا هيك ولا صعب ولا اي حاجه. كم سؤال يعني؟ طب اصبروا خليني اخرج وارجع اعيدكم تاني عشان اكلمكم عن الاختبار. اوكي.